اوستا، نه جور گئدیر؟ او قدر لذت وئرمیش، هله بیلمیردی بیر هاوا قالیب یاریبدیر. آد وئرنه بونو محرم دئییر. آد وئرنه بونو محرم ایسته‌ییر بو هاوا. چوخ ساغ اولون، چوخ ساغ اولون. اکبر معلم، اؤزون گؤردون، شاهدسان، یعنی بو ائلین قاباغیندا. من اورادا اوتوردوم، بیر چایینی گتیرمه‌میش، دئدی، منیم او بایراغیم یادیندا. بلی. ایندی بیز یئتیرلر نه قاییراق؟ وار اول محرم، سن ده بایراغیمی خسته‌سن دا. اؤپورم. عشق اولسون سنه، ائوین ائشیگین برکتلی اولسون. ال وار بارماقلارینی قیزیللاداسان، جانسیز داشی یولو اینسان ائیلیر، اینسان ائیلیر، اینسان ائیلیر. ال وار نئشتر ووروب العالم سیزیللاداسان. اوچور آبادی ویران ائیلیر، ویران ائیلیر، ویران ائیلیر. اده اوچور آبادی ویران ائیلیر. داغلار مارالی، یوخسو مارالی، وورما مارالی، گزیر یارالی. آقارلی داغلار، قلبیم قان آغلار، بیر ده گلن بؤیوک جاوانلیق چاغی. ال وار بارماقلارینی قیزیللاداسان، آی محرم عمی. ساغ اول، ساغ اول. بیر نفر بیر داغین دؤشوندن کئچیردی. گؤرور کی، نه بیلیم، قایانین دؤشونده بیر قلم اوستاسی ایشله‌ییر. گئدیر 2 آی، 3 آی، 4 آی، نه بیلیم. ایشینی یولا وئریر، قاییداندا خاطرینده ساخلاییر کی، من او قلم اوستاسی ایشله‌ین یئره بیر نظر سالمالییام. گلیر اورادا کئچنده گؤرور، بلی، بیر اینسان بئله دوغرو یولا طرف باخیر. گؤرور کی، او قلم اوستاسی او داشین اوستونده، آی اکبر، ایشله‌ییب هیکل یارادیر. شاعیرین توپو یوخ، توفنگی یوخ، آشیغین دا اونا بونا قوربان اولماق پئشه‌سیدیر. ال ائله‌ییر واراغا، قلمه یازیر کی، ال وار بارماقلارینی قیزیللاداسان، جانسیز داشی یونوب اینسان ائیله‌ییر. ال وار نئشتر ووروب سیزیللاداسان، اوچورور آبادی ویران ائیله‌ییر. ال وار قابارلیدیر ایشدن، امکدن، ال وار یای گونده ده چیخمیر الجکدن. ال وار خوش اثر یازیر گله‌جکدن، ال وار مین قان یازیب بهتان ائیله‌ییر. ساغ اول، ایکیسی ده الدیر ها. الین الدن فرقینه باخ. یاشا. هین اله حکم ائیله‌ین العالم یالنیز اورکدیر. خائن اورکلرین عؤمرو گؤودکدیر، عؤمرو گؤودکدیر، عؤمرو گؤودکدیر. پیس اللرین نسلی کسیله‌جکدیر. ائللر الییب بئله گمان ائیله‌ییر، گمان ائیله‌ییر، گمان ائیله‌ییر. اله حکم ائله‌ین یالنیز اورکدیر. آی اوستاد، محمد، اؤزون بیلیرسن کی، او بئینین یانیندا اورک ایکینجیدیر. اله حکم ائله‌ین یالنیز اورکدیر، خائن اورکلرین عؤمرو گؤدکدیر. پیس اللرین نسلی کسیله‌جکدیر. ائللر الی بئله گمان ائله‌ییر. اؤپورم. عشق اولسون. وار اول منیم قارداشیم. تشکر ائدیرم. ساغ اول. بوغازینیز آغریماسین. بو اکبری اؤپوم ده. من ائله بیر اوره‌ییمدن.